السلام عليكم، هذا الجزء الثاني من تحديات اثنين. طيب، مع اول تحدي في واحد تحداني اني اروح Tim Hortons واشتري coffee واحطه بملعقة واكله. طيب، ما يحتاج اني اروح Tim Hortons، عندي هنا coffee فبسوي فيه. هذا اول تحدي. هذا ال coffee. والحين بقى طيب، الحين مع التحدي الثاني في واحد تحداني اني اكل قرفه، هذه القرفه جبتها والحين باكلها كلها. ايش؟ والحين مع التحدي الثالث في واحد تحداني اني اكل ليمونه بدون ما اغمض عيوني، والحين باكلها. والحين مع التحدي الرابع والاخير في واحد تحداني اني اكل علبة ماجي، هذه جبت علبة ماجي وبعد السعودية. ماجي. في ثنتين ما حددت كم واحدة اكل، اجل باكل واحدة. وكذا يكون انتهيت من تحديات ثنيان الجزء الثاني. وشو اذا عندكم تحديات ثانية اكتبوها في ال comment تحت، وهذا التحديات تكون في تويتر وعلى الفيسبوك وعلى الاخويا اللي موجودين هنا. وشباب يا ريت تكون تحدياتكم غير عن الاكل. نشوفكم. عليكم، هذا الجزء لا ليش تتحرك؟ هذا الجزء الثاني من تحديات ثنيان. اليوم جبنا كرسي ولا شيء وبعدين اكله. طيب ليش احكدني انا الحين؟ وان شاء الله بيكون بعد دوري.